مرا شب‌های به خوابی خماری یخچ میگیرد که در یک گوشه خاکی وطن از چشم ها دور است. ندارد قصر و هیکل ها یه شهرت دار یونانی برای من، ولی هر تپه‌اش یک قصری مشهور است. سلامت باشین. تشکر زیاد. تشکر. خوش آمدید میگویم همه شاگردان استادان که امروز قرار دارین در این تالار. برنامه اصلا امروز تصمیم گرفته تلویزیون سفینه خوب است که از ترجمه حال یک هنرمند، یک ایجادکار یا که یک شاعر یک چیز تهیه می شود. خوشبختانه گفتم می توانم که طی 40 ساله ها زیاد با کمیته تلویزیون و رادیو پیوست بودم، کار کردم تا به امروز به حیث استاد دانشکده فرهنگ و صنعت تاجیکستان کار و فعالیت دارم. و نگفته نماند که من 5 اپریل سال 1962 در دهه یخچ ناحیه سابق کمسمال آباد امروزه نورآباد به دنیا آمدم. و البته دوره هایی که ما برای دانشجو شدن به مرکز آمدن خیلی دشواری ها بود. راستی که باید که اینای شاگردان عزیز ما دانند که اینقدر اینا خوشبختترین مثلا نفرایی هستند، خوشبختترین دانشجوهایی هستند که برای اینا حتی کوتا از طرف حکومت است، برای اینا دستگیری ها زیاد است، فقط باید خوانند، فقط مسئولیت حس کنند. ولی اگر من امروز از حالت های تا به دانشکده آمدن و از روزهای مثلا کودکی اگر نقل کنیم شاید که چند نفر شما اشک ریزین، چون که کودکی ما در دهه چخیل، اگر کسی که از دهه باشد میداند که در گجو میگذرد کودکی ما در سر کوه پشته میگذشت، در لب دریا و مثلا بچه کریچینی و با خودچینی بود و مثلا پشت گاو و مال بسیار ما میدویدیم. کار و شغلمون همین بود، ولی مکتب رو خوب میخواندیم چون که پدرها مادرها بسیار مسئولیت حس میکردن در اون دوره. شخصا پدری من رئیس پدر و مادران همون وقته مکتب بودن، خدا رحمتشون کنه، جوشون جنت باشد. چند نفر طفلی را که به دنیا آورد از همش هر روز خبر میگرفت، از روزنامه، از چی خواند، امروز با بهای چند به خانه آمد. و خدای نکرده اگر با بهای 3 می اومد کدام فرزند خاندان ما، او امروز روز نداشت، چون که پدر بسیار راستی که جنجالشان میکردن. از همین دیده ما وقتی که در مکتب میانه رقم 13 میخواندیم در دهه یخچ، اون وقت شاگردا کم بودن، از همه صنف زیاد از ما بود 14 نفر بود، همون هم 14 نفر 10 نفر دخترها بود، 4 نفر پسران. و وقتی که امروز متاسفانه همین چیز در مکتب دیده نمیشه، بچهش نمیرسد، گوشه کسب انتخاب کنی بود در مکتب ها. از همین صنف 4 الکی آمادگی میگرفتن بچه ها که کی گیجو باید خواندن رود. البته وقتی که دخترها برای خواندن کسب انتخاب میکردن راستی بسیار دشوار بود. از کوهستان آمدن به شهر خواندن این بسیار زحمتی کلان میطلبید و پدرها و مادران نمیموندن، روی راست نمیموندن. امروز ببینه که ما خود استاد هستیم، هر سال 1 بار 2 بار از طرف دانشکده برای ترغیب و تشویق دانشجوها به مکتب‌های عالی میرویم. در اون دوره نبود این چیزها، کوشش میکردیم، باید خودمان میخواندیم. من شخصا روزی که برای دانشکده فرهنگ و صنعت تاجیکستان، اون وقتا انستیتوت صنعت به نام استاد میرزا ترسنزاده باید بیایم،
چی قدر زینه ها را طی کردم. یعنی که از صنف چهارم روی صحنه پیدا شدم با همون سرودهای شاگردانه و آزمونی بود. مثلا در ناحیه کمسمالاباد سوخوزی طویل دره بود. هر یک سوخوزا بودن که امروز به ناحیه ها تبدیل یافتن. بین مکتب های ما آزمون ها بود، یعنی کنکورس ها بود. مکتب دهه ما همیشه دست بالا بود. سببش هم تا حالی نمیدونم. در یک دهه خردکک ما هنرپیشه شایسته تاجیکستان هم هست، شاعر خلقی تاجیکستان هم هست، بهترین حقوق شناس ها هم بودن، مثلا رئیس ناحیه هم بودن از همون یک دهه میده. بهترین ژورنالیست ها هم باید پروفسور حتی شمسلا اسماعیلوف جوشان جنت باشه، بهترین شیوه شناسی بودن که امروز نبودن که در این محفل باید اشتراک میکردن. چندین بارها در همین تالار از شیوه شناسی چقدر صحبت کرده بودن در برنامه های ما و شاید که خاکی هر یک دهه با خودش با یک بزرگی هم گویم خطا نمیکنیم چیزی داشته است. میبینید که یک محل با خودش خصوصیت خاص داره، حتی همون مردمش خصوصیت هاشون فرق کننده هست. دهه ما همیشه به رقص، به سرود، به شعر، به همین چیزا بسیار توجه کلان داشتن. چون که وقتی که بعد سالهای 60 استاد گلرخسار که از خانواده مثلا ما با دستگیری پدرم که به مرکز آمدن، اولا که مکتب ما صنف 7 بود، از صنف 7 این طرف دیگه نبود صنفی که خوانن، همون دریای وخشی که کلام باز پایین دهه ما میگذرد با واسطه عمد حوزی وقتی که ما میگیم بچه ها اصلا تصورات ندارن. شاید که عمد استاد دانن، معلمه دانن، استاد دانن، دیگران نمیدونن عمد چی است. مثلا از پوستیگو همی خیلی 4 تا بالونی که امروز ماشین میگیم بالای همو چپرک بوده، با همو 6 تا دریا را میگذاشتن و پدر بزرگواری من برادر کلانیم بیگ نظر و استاد گلرخسار با اینترنتی ناحیه برای دوام دادن صنف 8 و 9 و 10 مثلا روی میکنن که با خواننده صاحب کسب شوند. یعنی که با علم، برای علم پدرای ما چقدر جانبازی کردن. البته اونا هم راستی که خیلی سرزنی شاید که از طرفی چون که اون محل که از این چیزا یک کمک که دوری داشت، شاید که اینا هم خیلی اذیت کشیدن تا فرزنده رو به این روز رساندن. و خوشبختانه وقتی که فرزند کلانی ما اکوی بیگ نظر خواندن در انستیتوت خوجگی قشلاق با دیپلم عالی، استاد گلرخسار تمام کردن، اپای دیگر هم رانو در انستیتوت پداگوژی تاجیکستان میخواندن. ما هم دیگه پیگیر شدیم و پشت یکدیگر آمدیم. البته برای هر یک دانشجو، برای هر یک کس، برای هر یک عائله روحکشو در کار بوده است. امروز من خودم که مادر هستم، استاد هستم، من این چیزا خوب درک کرده ایستادم که پدرای ما چقدر برای ما جان فدایی کردن که امروز نامبرداری نامی نه تنها دهه و ناحیه و شهر، حتی جمهوری بیرون از جمهوری فرزند باید که شود. و خوشبختانه نصیبم گشت همین چیز به عائله ما. خیلی دیگر چیز هم گفته میتوانیم. وقتی که ما به دانشکده فرهنگ و صنعت تاجیکستان آمدیم، تا همین درجه استادا درس میگفتند به ما که به ما حتی باور کردن 3 مرتبه در وقت دانشجو بودن به دولت‌های خارجه ما را روزهای فرهنگی روی کردن. یعنی که از ما باور کردن. تنها روزهای فرهنگی حتی تاجیکستان نه، SSR یعنی اتحاد شوروی. اولین سفری که ما کردیم، من و خدا رحمتی کرامت الله قربانوف و مغفرت همراه قل و 5 نفر رقاصه روزهای فرهنگی SSR در دولت سوریه، یعنی که در دمشق، در 6 شهر کلان دمشق 15 شبانه روز ما از نام تاجیکا، من با همون دمره بابایی، با همون سر لباسی نقشی ملی، با همون رومالی که مثلا مادرهای ما میبسند، در شهرهای بزرگی مثلا دمشق، حلب، طرطوس، خامس، همینا ما کنسرت میدادیم. البته از نام اتحاد شوروی SSR هم که بود، ما نکی نماینده تاجیکستان بودیم. نماینده تاجیکستان از کجا؟ سال 83 تصور کنید.
аз як донишкадаи фарҳангу санъати тоҷикистон шодравон меҳрубон назаров ҳамаи моро ҷамъ овардана барое ки мо вақтмона беҳуда намегзарондем. он солҳо як чиз дар мод буд дипломат, ами як чамадон мегуфтем, дипломате ки китоб мегирифтем. агар ҳамун дар дасти мо намешуд, масалан фарҳанг дар даруни ӯ фарҳанги забони тоҷикӣ намешуд, китобҳои томои шашмақом намешуд, мо дар дарс даромада наметонистем. ҳозир вақте ки шогирда мегӯяд дафтарат канӣ, бовар кунед дафтар ман навардам. баъд аку устодо маҷбуранд ки шогирда барои мо набудани дафтараш аз синф рона анитари ҳолатҳоро мо гузарондем ва курси якум мехондем. устод абубакр зуҳуриддинов аз забони форсӣ моро дарс мегуфтанд. ҳамун шабу рӯз ростӣ ки хай ҷавоно кам рӯи саҳна пайдо мешуд. ман ба ҳайси як ҳунарманди ҷавон бисёр дар барномаҳо банд будам. аз сабабе ки зиёд банд мешуданд, журналистҳо зиёд вақтама мегирифтанд дар пушти дари донишкада ё ки дар омадани ҳамон худи донишкадада. баъд як рӯз омадаму ҳамагӣ 4 дақиқа дер кардам аз дарс. то ҳоли мана аз ёдам намерава ин кор. вақте ки дара тақ-тақ кардам дар омадам, чунки 2 нафар аз телевизион омада буданд наздам ки имрӯз бояд барнома кунем. 2 нафари дига аз газета буд. ман бояд ӯро тез ҷавоб медодам. ба синфхона медаромадам. дар омадам ки устод гуфтанд ки омадӣ? бале омадам. манам ба ҳамин як чеҳраи вай ник тарсидам аз устод. омадӣ? ҷонум ба қурбонат, вале ҳоло чаро? буро. дара кушода маро берун аз дар кард. баъди ҳамун бовар мекунӣ ҳаётам қатъи ман аз дарс дер мондагӣ нестам. чунки анами ҷабри устод, анами барои ман ҳам дарс шид, ҳам раҳкушо шид. институти шарқшиносӣ дар ҳамин наздикии институти гастроэнтерологӣ буд. набуд моҳе ки устод масалан шахсан моро барои назди аҳли илм набарад, шеъргӯӣ накунем, сурудхонӣ накунем. яъне ки устод моро як бор ҳамин як гап гуфт, аз ҳамин мо дига барои мо тамоман бегона буд ки дар дарс дер биёем. лекин он солҳо ки ҳунарманд кам буд аз ҷавоно, ман дар ним баст дар ансамбли ҳофизони шашмақом кор мекардам дар кумитаи телевизион ва радиошунавонӣ. чунки устоди ман устод ҳаким маҳмудов, устодам барно исҳоқова, устодам боймуҳаммад ниёзов, устод аҳмад бобоқулов, барод яхшиёв, абдулло назриёв, шодравон, ҳамаи ҳамино вақте ки дар як ансамбл буданд, даромадан дар ҳамун даргоҳи ҳамун ансамбл ҷуръат намекард ҳар кас. ман ҳама вақт меомадам, ҳама хел мешитам оромакак дар бари устод барод яхшиёв. ҳами қадар меомӯхтам ақлро, донишро, ҳунарро, ҳунармандиро. мо аслан гап намезадем, фақат мешитем, гӯш мекардем. имрӯз онче ки ман аз ин устодо дар таи 5 соле ки ҳам донишкадада хондам, ҳам дар кумита кор кардам, барои ман ҳама чиз дод, барои ман роҳкушо шуд. ва баъди курсҳои дуюм ҳамин хел шуд ки дарсҳои мо баъди нисфирӯзӣ шуд. аз ин ки як апаи дигарам дар донишкадаи институти педагогикӣ мехонданд, ман саҳар вақтама беҳуда намегзаронданд. мо дар кӯчаи Гогл зиндагӣ мекардем, дар хонаи устод Гулрухсор. як қадам раҳ ки буд, мехостам бо ҳамроҳии апаам мерафтам дарс. ана ки як лаҳзаи хотирмон шид маълим иҷода. омадана аз рӯи журнал ман чеҳрам шинос, чунки телевизион қати бисёр бор омад мекунам, ҳалакаи ҳама мешиносанд. як устод дромаданами хеле аввал як аҷиб ба ман нигоҳ кардана, дара журнала гирифтанд. хондан он вақт фамилиёму Набиева буд, ба номи Бобӣ мон. хондан Набиева Раъно, Набиева Мусаввара, Набиева, 2 та Набиева хест. ҳама журнал тамом шуд. ман тоқа мондан сарма хам кардам ки агар мара сир накунанд, кадом донишҷӯ мемонад ки дарси берун аз дарсиш барояд дигар донишкада бихона. ин чиз набуд. не ки аз оне ки вақтам беҳуда нагзарад, ман ба институти педагогӣ барои инами рӯз суҳбат кардан аз адабиёту забон мерафтам, дарс мегирифтам аз устодои бузург. беҳад устодои бузургвор дарс мегуфтанд дар он вақт. баъд мара хезондан аз ҷом. шумо кӣ? гуфт. гуфтам устод мебахшед. ман гуфт шумо шунохтам, шумо Морухсор Сафиева. ман гуфтам манам Набиева.
چه خیل نبیوه گفتن که من آخه خواهر یمی رهنا نبیویم از اونی که فامیلیا سیتا شده بود نبیوه مهرسور صفیونا من فامیلیا اصلی من نمیگرفتن به نام پدر صدا میکردن با گفت که مقصد برای چی اومده اینجا استاد گفتم آینده اگر من صنعتکار شوم اقلا با ژورنالیست صحبت کرده توانم یا که در برنامه‌های تلویزیونی رادیو در نمانم از منطق از معنی به همین خاطر خواهش میکنم هر باری که بیام هیچی نگم من بیام درس بگیرم با گفت درسی دانشکده‌تون چی میشه گفتم درسی دانشکده‌ام از ساعت 1 است از 1 تا 6 همین یک مارشروتکای دیوم بود در همین پیش اینستیتوت پداگوژی میستاد کوچه هشتیم مرد 15 دقیقه دم میشیشتیم اون وقت نقلیات کم بود اصلا نقلیات کم بود میشیشتم 5 دقیقه در درسم با میرسیدم یعنی که ما همین خیلی چیزا رو شبا و روزا رو اثر گذروندیم امروز درس است برای شاگردایی که ما را گوش میکنن و استاد من استاد حکیم محمودوف بسیار برای من آهنگ که می نویسن در حال می رفتن انسامبل دم من که نیم بس کار میکردم اونجا مشق میدادم میرفتم ثبت میکردم و وقتی که دانشکده را تمام کردم 20 سرود علاقه من در خزینه تلویزیون رادیو ثبت کردم از این اکنون از تلویزیون باید من نقل کنم بروم به تلویزیون شبکه 1 در همین کوچه که مثال امروز هست بهترین جای مقدس است برای هنرمندان برای هممون شبکه 1 یعنی یک میکروفون آویزان بود میکروفون این خیلی بگیم که بسیار بود و هر کدام باید صدا میداد نبود موسیقی‌چی‌ها می اومدن میشتند کنسرت پختکارو ما می اومدیم شب نطق برنده در اوج نشستگی بود میگفت که امروز فلان ناحیه پلان پخت سپوری را باز سربلندانه اجرا کرده است هنرمند میبرآمد او را اعلان نمیکردند انا شما تصور کنید باید که ما لباس ما چقدر جوابگو باشد پاپوش ما چقدر جواب باشد سر رو ما چقدر جوابگو باشد در اون وقت این مثلا پردازهایی که امروز هست نبود یک موی دراز داشتیم مثال همون مو بافتگی بود کرتای اطلس همین سر و فرمای تاجیکانه میرفتیم راست میکروفون میخوندیم باید طرزی رویم که خطا نشود با مثلا صداهای بیهوده با افیر نبراید چون که کنسرت ها زنده بودن انا او را هنرمند میگفتن ما از اون زینه های وزنین صنعت که سر کردیم امروز راستی خواه باور کنی خواه نه برام همین قدر آسان شده است همه چیز وقتی که موسیقی نوازی ما این سید احسان در اینجا قرار دارن یک اسباب اگر در یک محفل بریم وظیفه 12-20 اسباب اجرا میکند وظیفه همه اسباب رو اجرا میکند دیگر چی دشواری است فقط سخن خوب یافته آهنگ خوب با مکتب خود باید هنرمند امروز به خلق و ملتش خدمت کند وظیفه ما همین است شما اکثرا از ایجادات لفظی مردم فولکلور مردمی فرهنگی واقعا سنتی مردم مواد سرود انتخاب میکنید مطالب بسیار زیبا انتخاب میکنید میسروید اون چیزی که از مردم است از قلب مردم است با به قلب مردم بسیار گوارا میرسد و در همین خواندن شما در سرایش شما در انتخابی سرودهای شما آهنگ و نوای شما ساز شما اون هرچی که به هنر شما منصوب است متعلق است از نگاهی علم موسیقی بگوییم علم نظری موسیقی بگوییم اگر یک سه چیز مشاهده کردم و اثبات آن رو میبینم مثلا همین ارسطو هنوز در عهد قدیم گفته بود که موسیقی بسیار یک هنری بلند است برابر ادبیات بدیعی خطی هنری برابر دیگر انواع هنر نقش بسیار بلند دارد این در اون طرف شما ششته در این طرف من اگر ادبی بگویم تو تاقی را کج مونده غم در دل من همین تاقی کجمونی و غم در دل بودن یک لحظه های عشق وصال است بله. و سخن آن است که از شراره شوق خاطری رو کند در اون افروز همین خاطری انسان رو در اون افروزی کردن خاصی موسیقی است چون متای اون چون ماده اون چون اساسی اون تحکرسی اون پایدیوری اون زمینه اون کلام هنری است
استاد وقتی که درباره سرودهای سنتی مردمی گفتن در حقیقت من با ربایی و دو بیتی روی صحنه اومدگیم. اصلا خدا رحمتی پدرم میگفتن که برای هنرمند میدونی اولی ما نو در دانشکده میفهمیم بعضن چیزا که از روی تحلیل میکنیم که چی ضرورت داشته است. همین خیلی گفتن که ما رسول صنعتکار شدن میخواهی؟ گفتم بله پدر. میگه که میترسیدیم ما از پدر رو از روی حرمت ما که رفتی اولین چیز میدونی ضرورت چی است؟ میگفت از صدات باوری داری؟ گفتم بله. صدای خوب داشته باش، سیمای خوب، از همه پیش لباس خوب میگفتن ببر کن. لباس خوب تا از اونی که حاضر میگم از صحنه دا اومدی میگه اولی نمیفهمن مردم، بیننده نمیدونه تو چی هنر داری، همون لباسی تو پسندی بیننده و شنونده شوه. الکی گفت بردی هنرمند در همین است که مثلا نقش ملت خودش این نفر از پشتش برده میتواند. بعد صدای خوب، بعد سخن خوب مثلا انتخاب کردن. و وقتی که پدری من دمره می نوختن ما همون دمره را جرأت نمی کردیم که بعدی پدر را دست گیریم، می ترسیدیم. و وقتی که کودکای خورد بودیم خیلی دیهچ خیلی بود، همه یک جا خوب بودیم. البته به هر حال مثل که دو آشیانه بود خانه ما در همون وقت. همین زینه ها یک تا 9 تا زینه بود. همون دولانی که مثلا خانه دا ما میشتیم، دو خانه از طرف یک تا از پشت، به همون زینه های لایه همین خیلی 8 تا می برآمدیم. دمره پدری من در خانه مهمانی کشول بود، یعنی که در میخ اویزون بود. خدا میگفتین که پدر به کار بروه. پدر اگرونوم بودن. پدر که از دروازه میبرمد میومدین تا همین درجه خورد بودین که بالشتا رو بالای هم میکنیم، دمره رو میگرفتیم که همین یک بلو کرده ما هم یک چی نوازیم که این چی صدا هست. وای صدای نوازشی پدر به همین درجه شیرین بود، همین قنازنین نباشه اون که صنعتکار نبودن. اینو ببینین، این همش برای ما بوده است، برای ما را دلمون گرم کردن به هنر، به موسیقی، به سرود. و وقتی که امروز یک چیزی که ما از بر کرده تونستیم، همه البته از خانه پدر این اول سر شد، بعد اومدیم بعد اینجا. و سال 79 کنکورس از نظرگذرانی حافظان جوان رسپوبلیکا شد. در همان وقت خانه ایجادیات بود در دوشنبه. اون خانه ایجادیات نمیدونم حاضر هست نیست، همه قدر هنرمندا را جمع می آورد، همه قدر مشق میدادن، همه قدر موسیقیچی خوب بود. رفتن در اون وقت همین موتورسیکل میگفتن 3 چرخه بود، یک تا اینجا میشتن و 2 نفر پس و پیش بود اگر با یادتون باشه. با همین بود که بیگای روز رفتن پشتی در خانه ما، گفتن از ناحیه گفتن که هست یک دخترک مکتب میخونه صنف 10 ما، همون آیندهش در صنعت هست، اکنون خانه ما را نشان دادن. وقتی که اومد پدرم اول نگاه کرد و گفت که چخیل شما، گفت آوازخانه، گفت ده همین موتورسیکل بردنی، شما میدونی که چقدر شمال میخوره او ای بعد صداش چخیل میبره، ایره کجا میبره؟ گفت که اکا اگر اجازه میبریم به ناحیه نزد پیانینه یک صداش بسنجیم. گفت اگر شما هنرمند باشی در همینجا به هم پیانینه، گفت صداش باید بسنجی. همینم شد. خیلی با اجازه پدر مرا به ناحیه آوردن، 3 تا سرود برای آزمون من خواهش کردن و در دستم دستخط رو دادن، یک تا ازبکی، یک تا کمپوزیتوری، یک تا اسبابی ملی. و یا دیدن که من دمره رو نواخته میتونم. برای اونا الکی این خودش گفت تمام. وقتی که سال 79 ماه اکتبر ما اومدیم به تئاتر اپرا بالت، روز یکم با همراهی خواهرم صنف 6 میخونه، من 10. در دستی اونا تولکه، در دستی من همین دمره و همون رمالی همون تاجیکانه بستگی نبود. طلبه صنف 10 کرته و چکن ببر در همین صحنه پیدا شدم که استاد آدینه هاشیموف همونجا حکمان سرحکمان بودن در تئاتر، 12 نفر اعضای ژوری بهترین هنرمندا. استاد چپک زدن، همه چپک زد، ولی نخواندم، اومدم استول داشتم. یکم بار از دیه به شهر اومدگیمون هم حالت با گفتن که الکی شد، گفتن یک نفر یافتیم. مثل که حاضر من وقتی که دانشجو گفتنی مثلا میرویم برای دیدن و به دانشکده آوردن، چقدر خرسند میشن که یک صدای خوب بیابم یا یک موسیقیچی. در استاد گفتن که انا یک تا یافت شد، گفت از دههای دوردست ناحیه نورآباد. اگر همین وقتی که من 2 رباعیه خواندم تا همین درجه چپک زنی شد. بعد سرودی ازبکی در الکی وقت ندادنم،
чунки вақти бача ҷавон ай ба кадом забоне ки ӯро тайёр мекунӣ ҳамуро тоза мехондааст. Баъд омадан гуфтанд ки дигар асарода тайёр ҳастӣ? Гуфтам бале тайёрам. масалан аз Зиёдло Шаҳидӣ чӣ мехонӣ? ман гуфтам шаҳри азизи дилбарам хондам ина 4 мисра бозам қатъ кардам. вақте ки сеюм зинада биромадем ҷои ҳама дорандаи диплом шудем аз ноҳияҳо ва боиси хушбахтиву хурсандии водии ҳатто Қаротегин шуд ки аз ноҳия як танҳо ман дастболо шудам. сабаб чӣ? ана ҳамун хондани сурудҳои мардумӣ. суруди чӣ? дар ӯ пара ту шиштаи дар и пара ман, ту тоқия каж мондаи ғам дар дили ман. ҳатто лаҳҷаи ҳамин суруда дига карда намешавад. имрӯз бубинед тутивор мегиранд аз хазинаи тиллои радио заҳмата як устоди гузаштагии мо кашидааст, номша намегиранд. ин бисёр бадбахтӣ аст барои ҳунар, барои санъаткоре ки ҳамин коре мекунад барои худаш бадбахт аст. ва ман борҳо аз ҳамин саҳнаи буланд гуфтам ки шогирдо биёед вақте ки шумо суруди устоди гузаштаро мехонед уна аз худ накунед, ҳамуна аввал дар чунки суҳбат карда наметавонанд, саводи суҳбат карда надоранд. баъзеш тутивор имрӯз аз рӯи компютер ҳунарманд шудааст. барои ман қобили қабул нест ин чиз. апай нигина як вақт хек мо таи 30 сол дар як таи бом кор кардем. мегуфтанд ки ҳунарманд он вақт даъво карда метавонад ки аз 40-50 сол зиёд рӯи саҳна бошава ӯра то ҳози мардум гӯш кунад, ӯра ба маҳфили чорабиниш барад. ана он вақт баъд ҳунарманд метавонад гуфта ки ман ҳунарманд ҳастам. ҳамин гап шиори ман ҳам ҳаст. ҳунармандои ҷавон ба шумо бисёр ин чиз дахл дорад. агар оянда шиданӣ бошед чизе, ана ҳамин гуфтаҳои мара масалан шумо дар гӯш гиред. лутфи шумо хеле зиёд аст. дар ҳақиқат ман бисёр шод ва ифтихормандам ки солҳои тӯлонӣ бо ин бонуи бисёр хушсухан, бонуи воқеан зебо, ҳунарпешаи хизматнишондодаи ҷумҳурии Тоҷикистон Моҳрухсор Сафиева робитаи дӯстӣ дорам. вақте ки ба зиндагиномаи ин бону барогардон мекунед, зиндагиномаи Моҳрухсор Сафиеро, воқеан як мактаб аст, як мактаби ҳунар аст, як мактаби одамгарӣ аст, як мактаби инсондӯстӣ аст, як мактаби муҳаббат ба ватан аст, ба ин забон аст, садоқат ба ин миллат аст. ман фикр мекунам ки аз ин зиёд намешавад. ва ин як китобест ки мактабест ки барои насли имрӯза як асари бузург аст. ман то имрӯз ҳис кардам ки сурудҳои халқиро ки ман аз хурдии худам ки филолог будам, ман бисёр таваҷҷӯҳи зиёд доштам ба сурудҳои халқӣ ва худамам бештар кам кам замзама мекардам ва садои Моҳрухсорро вақте ки мешунидам худамро дар як дунёи дигар ҳис мекардам, чунки ман ҳам зодаи Кӯҳистон ҳастам, ман ҳам духтари Кӯҳистон ҳастам ва ба табиати зебои Кӯҳистон ман як робитаи бисёр зич дорам. ва вақте ки аз лафзи, аз садои Моҳрухсор суруди халқиро мешунидам, бисёр маро ба ваҷд меорад. ташаккури зиёд, ташаккури зиёд. дар урфият мегӯянд ки турфа шогирде ки дар ҳайрат кунад устодро. ба фикри шумо шогирдони имрӯз бо ҳунару маҳорати худ устодро қоил карда метавонанд? албатта устодо аз ҳама шогирдо масалан розӣ нестанд. шогирдам истеъдод чӣ қадараке ки дорад аз устод бо вобастагиам дорад. и чиз албатта аз ҳамаш не. ҳамин шогирдам шогирде ки бисёр ба устод масалан эътиқод ихлос дорад, дар дарсҳо дар маҳфилҳо ҳамеша бо устод ҳаст, устод ӯро бо дучанд дастгирии зиёдаш мекунад ва ҳарчӣ ки дорад ба шогирд дареғ намедорад. албатта ин ҳаст. мо бисёр миннатдор ҳастам ки аз солҳои донишҷӯ баъди хатми донишкадаи санъат ман масалан кор кардам баробар бо кори кумита. ира бибинед, қисмату тақдира бибинед ки солҳое ки донишҷӯ будам нимбаст дар радио телевизион кор кардам. соле ки ман донишҷӯя тамом кардаму диплома ба даст гирифтам, дар кумитаи радио телевизион ба кор омадам ва дар донишкадаи фарҳангу санъат дар нимбаст кор кардам. албатта ман аз шогирдом шахсан ман бисёр миннатдор ҳастам. шогирде ки ҳунар надорад мура дарҳол 3-4 маротиба вақте ки қативаи хуб кор мекунем, дастгирӣ мекунем, намешава, оҳистак дара мекушоем. бачам масалан ту дар ҳамин соҳа
خطا کرده اومده گفتن این خیلی چیزها هست در استاد که مثلا وقتی که تو مانده میشی همین قدر دریغ نمیداری او شاگرد از سنگ صدا میاد و از اونه او خیلی شاگرد برای استاد لازم نیست. معلمه عزیز، به فکر شما همچون زن، مادر، استاد و هنرمند رقابت ناسالم به حیات و فعالیت شخص تا کدام اندازه استوار و کامل میگرداند؟ خودش الکی جوابش معلوم شاگرد. رقابت ناسالم در همه چیز در زندگی هم هست، در این هنر هم هست، در تمام ساحه‌های کسب و کار گوناگون. وقتی که رقابت میکند یک نفر ناسالم رقابت میکنه، خودی همون شخص ناسالم است. به شخصا به دید من رقابت سالم همیشه پیشبرنده و راهکشای هنر و ایجاد و کارمندها هست. رقابت ناسالم همون کسی میکنه که خودش ناسالم است. بله. معلمه عزیز، چقدر که ما میدونیم شما در انسامبل حافظان شش مقامی کمیته تلویزیون و رادیو کار و فعالیت میکردید و ما میخواستیم شما از خاطره های این دوره یادآور میشدید. با استادان صنعت تاجیک ستونهای بزرگ ساحه صنعت تاجیک بودن. انسامبل ها زیاد نبود. یک گروهی بود در اونجا که مثلا انسامبل حافظان شش مقام در اونجا هنرمندان خلقی هم خواننده های مردمی هم همه سرجم بود. امروز 1001 انسامبل است، هنرمند اصیل کم است. ما از اون خاطره ها گپ میزنیم که ما از در وارد همون اتاق کاری شدن برای ما خودش یک افتخار بود. وقتی که میبینی که با محمد نیازов با اسباب موسیقی نشسته است، وقتی میبینی بیشتر در اون دوره در وی ما کار کردن ما بهترین هنرمندای یهودی کار میکردن با ما، مثلا بابا دوستوف، اونیر امینوف، یعقوب علایوف، علایوف، اینو نفر صوفیا بدلبوی و لالا برکه و مهری اسحاقبوی و موسیقیچیامون نیسان شاولوف، اینو را با فکر میکنم برای شما خواب و خیال است. ما از این استادا آموختیم. در اون وقت ما به حیث هنرمند جوان اصلا حقوق گپ زدن نداشتیم. با خودمون هم عقلمون سالم بود. وقتی که استاد گپ میزد ما گوش میکردیم. امروز نتیجه همون گوش کردن ها و همون احترام از دیگر شاگردان ما دیده ایستاده ایم. و وقتی که استاد خدای نکرده وای دیرترک می اومد، اگر بعدترک یک چند دقیقه پس، شخصا ما به حیث یک هنرمند جوان یک شاگرد در حال از جامون میخستیم با استاد جا میدادیم، برای که ما از اونا نگاه کردیم که با سن سال به هر کس اونا جا دادن. امروز برای ما همه جا میدید، چون که ما همینه در استودو الکی همین وظیفه را اجرا کردگی هستیم. انا میره به نظر بگیرید خاطره های ما انا همین است. محمد اقبال میگن که این بیتی که میخوانم با یک تاکید به این شاگردان شما هم هست. میگن که در جهان بال و پری خویش کشودن آموز، که پریدن نتوان با پر و بال دیگران. آفرین. همین شعبت محمد اقبال باید شعار هر یک جوان، خصوصا جوانی باشد که در دنیای هنر قدم گذاشته است. و خوشبختانه یک سبب موفق شدن شما هم همین است که در یک محیط به وای رسیدید که انسان‌های نادر، شاه پسرهای ملت تاجیک در میدان هنر بودند. شما تصور کنید شاهنظر صاحبوف، باباقول فیض‌اللهیف، احمد باباقولوف، زیادالله شهیدی، من هم همه 4 نفر یاد آوردم. همین بزرگ مردان بودن که شما با وی رسیدید. حرف من این است که شما توانستید سرود چشمه های کوهستان را با دریاهای هنر بیاموزانید، آمیخته کنید، یک جای کنید و هم سرود پاک چشمه های کوهستان را که اولین استادان شمایند. اولین استادان شما چقدر که معلم محترم تاکید کردن، طبیعت کوهستان، مکتبی که در کوهستان تاجیک است، بزرگترین مکتب انسانسازی و هنرآموزی است و شما توانستید با شرافت دلی زیبایتان، عقل دراکتان، همون ترانه‌های بیغش چشمه‌های کوهستان را بیاورید و به مردم برسانید. شما یک سرود دارید، وطن، بر متن معلم گلرخسار: تاجیکستان سری هر سنگ تو بر من وطن است، بری هر بوته خاری تو برایم چمن است، ذره نیکم اگر درسی تو از بر کردم، ذره خوبم اگر حسن تو میراث من است. من بسیار میخواستم همین نقطه نظر شما در بابت انسان‌های حقیقی، وطن پرستان حقیقی و وطن پرستانی که تنها در زبان وطن پرستان بفهمم. وطن پرست حقیقی کیست؟ تشکر زیاد. البته
شعر آورده تا امروز شعر که بسیار کلان است. میگوید با در یک جوش که زیوری دختری کوهسار بود سنگ کوه، چخیلی که پیشتر گفتم، دختری کوه زی هنگامه طیلاست خلاص. طیلا با معنیه که مثلا ما پخته را ندیده بودیم، طیلای سفیده، این چیز نبود در ما. یا که طیلا هم اصلا همین طیلایی که زر و زیور زنار هم اصلا کوهستان ده همین چیز سالهای پیش کم بود، مردم توجه نداشت به همین چیز، با نقره داشتن به طیلا نه. زیوری دختری کوهسار بود سنگ کوه، دختری کوه زی هنگامه طیلاست خلاص. کاسه آب و لبی نان و سرودی بلبل، همه از اوست زی هنگامه دنیاست خلاص. یا که در آخر میاد، اگر من هایی را خوانم وقت زیاد میره، آخران میگوید که وطنم ای وطنی میده مردانی کلان. دیگه چی گفته میتوانم؟ درباره وطن و وطنداری هر یک انسان باید که حس ملی داشته باشد. هر یک انسان دوستداری مثلا ادبیات باشد، سخن باشد، موسیقی باشد. امروز ببینید که اینقدر ترقیات مثل عملیات ریاکتیوی، تمامی مثلا کامپیوتر شده است، تمامی چیز برای آسان. در دورهای پیش یک رادیو بود، برای یک رادیو ساعت 11 شب خو نمی رفتیم، از همون علف دره و هزم دره و مالبونی و دیگر می اومدیم، همون را انتظاری میکشیدیم که کنسرت ساعت 11 برای خواب کردن حتی همون مضمون و معنی داشت که عصبا را آرام میکرد، سرودهای آرام میدادند. و واسطه برنامه یکم در ساعت 11 شب همونجا ما شعرها را سرودها را از بر میکردیم، هنرمندش میشناختیم، بسته‌کارش میشناختیم، شاعر میشناختیم. بدبختانه همین روز من همین چیزا رو کم میبینم. یک دیومش که تلویزیون اصلا نبود وادی‌های کوهستان، حتی برق نبود. من شخصا یاد دارم سال 66 برق اولین باری اومد، همون لامپچکه، یک خواهرم به دنیا اومده بود، وقتی که یک بار برق پیدا شد، همون لامپچکه کفیدم تریخ درباره بالای مثلا همون کودک، این طرفتر کودک. همین چیزا رو ما دیدیم که ما در همین قدر صندلی داشتیم، در بالای صندلی یک چراغ کراسینی بود، مثلا ما در زی همون میشتیم درس تیار میکردیم. خدایی نکرده که اگر ما اوشا درسمون تیار نمیشد. ببین که رسیدیم امروز به همین نام، ماه سمای صنعت. این چی است؟ همش زحمت ها هست. معلم عزیز، من بوری ندیدم که شما یگان سرودی از نگاه مضمون سبک یا به مضمون سرایده باشید. من در تجربه زندگی با حتی در انتخابی شعرم چند بار شما از من پرسیدید، لیکن شعرهایی را انتخاب میکردید که من بعضا حیران میشدم. من میگفتم که من فیلولوگ، من نمیفهمم، از من شما بهتر میفهمید. لیکن چرا امروز جوانان ما اینقدر به سرودهای سبک، با آهنگهای سبک رو آوردن؟ و دوم که شما درباره همین ژانر رپ چی گفته میتونید؟ یک ژانری است که امروز ما را بسیار نگران کننده است و امروز ما را بسیار بعضا بریقت میآورد. وقتی که ما این سرودها را گوش میکنیم، با جای اون که با ما راحت بخشد، ما عصبانی میشویم. از نگاه مضمون بند و بست خیلی ضعیف هستند. چی باید کنیم معلم؟ چیکار کنیم که همین سرودها خیلی بگذار که این ژانری با جوانان بسیار خاص است، آنها میخواهند، ما من نمیکنیم این چیزا، لیکن باید همین یک شکل چگونه کنیم که همین ریپ به یک اسلوب و یک شکلی درست بیاید. تشکر زیاد معلمه. البته همین ریپ خونی اصلا راستش گم اگر در همین بین هنرمندای ما خوب خواننده هم ریپ نیست، همین خیلگیری، چون که سخن خوب نیست، نویسنده همون ریپ شاعر نیست. مثلا همون شاعر نیست که همین چیزا روی قلم بیاره و یک هنرمندی که کرونا گرفته است از دیگر مثلا طرفای غرب و شرق، از کینگ کی تقلید کرده، امروز میزنن یک نقطه را در تلفن یا که در کامپیوتر از کینگ جو میویه. حتی موسیقی ها را دیگه بعضا ثبت نمیکنن، همون را میگیرن در بالای همون خوانده رفته ایستن. برای همین من طرفدار همون ریپ نیستم. رسالت هنرمند چی است؟ سرود خوب خواندن، سرود خوب تربیتگری نسل جوان و امروزه ما هست. معلمه عزیز، من شما را سالیانی دراز است میشناسم، همچون یک بانوی هنرمند، یک زنی مهربان، حلیم، خاکسار. به زمین که شما بانوی هنرمند هم هستید، مادری بسیار غمخوار و مهربانید، مادری هستید که فرزندای رو تربیه کردید، به وایه رساندید که در بین جامعه امروزه فکر کنم که انگوش شمارن این گونه فرزندان. و یک خواهشی هم
خواهرانه هم دوستانه مخلصانه دارم از شما که 4 مصرع یک ربایی خلقی تاجیکی را بهر ما زمزمه کنید. تشکر. باشد حتما من این کار را اجرا میکنم برای شما. دمره قطعی 4 مصرع خونم. البته به دمره. مرحمت شاگرد بید. میدونید در سالهای پیشین یک هنرمندی با نام اپای گلرفتار شهابووا بوده. آهنگ می نویستند. خواننده بهترین سرودهای مردمی بودند که من در انمی کتابم درباره استاد قمری قادر و گلرفتار شهابووا، مثلا ابراهیم کابلیوف، سیمدین برهانوف، درباره همه در انمی کتاب نوشتگی هستم. یکی از همون راه خواندنی های اپای گلرفتار شهابووا را با همون آهنگی که میخوندند به سم شما میرسانم. جوشون جنت باشه. کی جون لولوی دریا روی چی های مانندکی ماهی نو پیدا شوی چی های مانندکی ماهی نو ببینم رو شمالای کوهستان بیاره بوده های مانندکی ماهی نو ببینم روته آی شمالای کوهستان بیاره بوده. لرزون برگی نیستان دیلکان آی آزرده شیده است از این کوهستان دیلکان جان خود گفته بودم سرما بگیرم بروم آی پابند شیدای بنا مسلمان دیلک آی پابند شیدای بنا مسلمان دیلک. تشکری زیاد. اویله ما اصلا عبارت از 10 نفر است. 10 نفر فرزندها بودیم. جسارت از پدر است اصلا، از پشت پدر. ها میگویند که پشتش زور است. بعضی ها پدر که زور بودن، پدر ما اصلا روز شکم با کسی گپی کسی را گوش نمیکردن. در اون دوره های رکود که در یک دهه ما زندگی میکنیم مگه 40 خواجگی بود، حاضی زیاده از 450-500 نفر شده است. همون دهه یخچی اوزادوری که پیشتر با همون سرود من واردی تالار شدم و من در همون وادی در همون دهه به دنیا آمدم. استاد گلرخسار این فرزندای 8 نفری که هست همش مثلا با دستگیری و با یاردم پدر و با بزرگی همون پدر بود که جسارتی مردانگی همیشه میگفت که پدرم که بیشتر میخواهم که در عائله من دخترها به دنیا بیاین. بعضیا از تولید دخترها خفه میشدن. بعضی پدرها، پدری من برعکس یا بوز میداد برای مردم یا که یک تشکیلی میکرد یا که نان بسیار در مسجد میبرد که من امروز دختردار شدم. بعد بعضی میگفتن که شما ساده، میگفت که نه، من همین قدر باوری دارم که وقتی که زنها مرد صفت میشوند این از همه چیز به بالا است. برای من
جنسی دخترها بسیار صفت مردانه دارند، جرأت مردانه دارند. برای همین فرزندو مثلا پسرامون هم بسیار پسرای خوب بودن، ولی جنسی دخترها زیاد بود. 7 نفر دختر بود، 3 پسر. پدر بسیار افتخار میکرد از دخترها، چون که دخترها را همیشه با جرأت و با جسارت مردانه با چشم پدر ما را همه خیلی با همین چشم میدید و هر کدوم ما را به هر مجروی که مثلا روانه کرد و فاتحه داد و دعا داد، این همش بزرگی پدرم. تشکر زیاد. یادت کردم یار در خمارت باشم، گمت کردم یار در سراغت باشم، یادت کردم گمت کردم کدام گوشه در بزنم، زرداوی دلم غنچ شده جر بزنم، یادت کردم یادت کردم یار در خمارت باشم، گمت کردم یار در سراغت باشم، یادت کردم یادت کردم